اسان جا سائين جن نه فرمائيندا آهن. اسان جا سائين جن نه فرمائيندا آهن. شھداد ڪوٽ ۾ اڳئين سال مان اها تقرير ٻڌي الائي نه. پاڻ فرمائن ٿا، اي شھداد ڪوٽ جا ملا! پاڻ فرمائن ٿا، اي شھداد ڪوٽ جا ملا! مون کي صبر آ، مون کي صبر آ. ڇو ته مون کي صبر آ، جيڪڏهن مان اشهد آڱر کي ائين مٿي ڪيان نه ته پورو شهداد ڪوٽ اونڌو ٿي ويندو. ڇا ٿا سمجهو؟ جيڪڏهن مان آڱر کي اشارو ڪيان ته پورو قمبر اونڌو ٿي وڃي. اها مذاق ڳالهه ڪانهي، مذاق ڳالهه ڪانهي. اهو اسان جي پير جو ڪمال آ. اهو اسان جي وقت جي غوث جو ڪمال آ. سمجهي ته اصل ڳالهه آهي پنهنجي مالڪ کي ياد ڪرڻ. اصلي جيڪا ڳالهه آهي. هي دنيا مانجهاند جو ماڳ آ يار. ڪير ڪنهن جي لاء ڪجهه چوي تون خاموش رهه. ڪجهه ڪونه ملندو. تون پنهنجي سڪ کي سڳي کي سوريندو رهه، سڪ جي سڳي کي سوريندو رهه، بس پنهنجي عشق جي چڻگ کي دکائيندو رهه، پنهنجي يار جي پچار ڪندو رهه، ڪندو رهه، ڪندو رهه، پوء انشاء الله تعاليٰ ضرور رنگ لڳندو، ضرور رنگ لڳندو، رنگ به اهڙو لڳندو جو هو اتي رهجي ويندا، تون رنگجي ويندين، چئو سبحان الله. هو اتي رهجي ويندا، تون رنگجي ويندين. هو ساڙ ۾ سڙي ويندا، هو حسد ۾ پچي ويندا، هو رهجي ويندا. تنهنجي مٿان رنگ جيڏي مهل لڳو نه، هي حسيني رنگ ناهي ڇا؟ هي دستارون، هي دستارون، هي ٿما جيڪي طالبن جي مٿان آهن، ته هي حسيني رنگ ناهي ڇا؟ هي حسيني رنگ آهي نه؟ ڀلا توهان ڪڏهن سوچيو ڇا؟ توهان ڪڏهن سوچيو ته ڪو اسان هن مدرسي ۾ پڙهنداسين يا اسان جي مٿان هي سهڻي دستار لڳندي؟ ٻڌايو، سوچيو هو ڪڏهن؟ ڪڏهن به نه. اگر جيڪڏهن هي دستار هي سهڻو لباس آ، اگر جيڪڏهن هن وقت شيطان جو ڪارو منهن آ، هن دجالي خشڪ دور ۾، جيڪڏهن هينئر شيطان جو ڪارو منهن آ ته اهو قمبر واري سردار جو ڪمال آ، چئو سبحان الله. اهو وقت جي غوث جو ڪمال آ. اها توهان اسان جي ڪاوش ڪوشش ناهي، اها توهان اسان جي محنت ناهي جو پاڻ کي وتون ڦنڊائيندا ته يار هي اسان جي محنت آ، هي اسان جي ڪاوش آ، نه ڪجهه به ناهي، ٽڪو ئي نه لهون. اهو سمورو ڪمال آهي. ته ان مرشد حسين جو آهي. سمورو ڪمال آهي ته ان محبوب لڄپال سخي سردار قمبر واري سائين جو آهي. ڀلا ڪو ڪنهن کي سڃاڻي ٿو ڇا؟ ڪو ڪير آ، ڪو ڪير آ؟ اڄڪلهه رت جي رشتن کي باهه لڳي پئي آ. چاچو مامي سان نٿو ٺهي، مامو چاچي سان نٿو ٺهي، سوٽ سوٽ نٿا ٺهن. ڇا ٿا سمجهو؟ اڄ جيڪڏهن اهي محبتون جوڙيون هن، اڄ جيڪڏهن اهي محبتون قائم ڪيون هن، اڄ جيڪڏهن توهان کي قرآن مليو آ، اڄ جيڪڏهن توهان کي ديني ادارو مليو آ، اڄ جيڪڏهن توهان کي محبوب مرشد ڪريم جي ٻچڙي جي نالي سان ديني ادارو مليو آ، خدا جو قسم ته اهو ڪرم ان لڄپال جو آ. ڪو ڪيئن چوي ڪو ڪيئن چوي ڪا پرواهه ڪانهي ڪا اسان جي منزل انشاء الله تعالي پير ڪامل سان اڳي کان اڳتي هوندي شل راڻو راضي رهي بس دنيا جي پرواهه ناهي شل پنهل راضي رهي مرشد راضي ته مديني جو سائين راضي چئو سبحان الله مرشد راضي ڪير راضي مرشد راضي. مديني جو سائين راضي ڪير راضي؟ آواز سان مرشد راضي ڪير راضي؟ ۽ مديني جو سائين راضي ته ڪير راضي؟ الله راضي ڪير؟ مديني جو سائين راضي آ ته پوء سمجھ ڪير راضي آ؟ الله راضي آ. اسان کي سڀ کان پهريان پنهنجو پنل پير راضي ڪرڻو آ. اول پنهنجو مرشد راضي ڪرڻو آ، مرشد جي ڏنل سبقن تي هلڻو آ، مرشد جي ڏنل قولن تي هلڻو آ. جيڪڏهن اسان مرشد ڪريم جي سبق کي پچايوسين ۽ فنا في شيخ ٿي وياسين، مرشد ۾ فنا ٿي وياسين، اسان کي اٿندي ويهندي کائيندي پيئندي اک ٻوٽيون ته قمبر واري سائين جو چهرو نظر اچي، پوء يقينن سمجهجو، پوء يقينن سمجهجو ته الحمدلله هن وقت اسان پڪا مريد.